ہمارا سفر دوبارہ یہیں سے شروع ہوا۔ سی پیک پروجیکٹ۔ اور جب ہم پاکستان میں سفر کرتے ہیں تو یہاں کی ٹوٹی پھوٹی سڑکیں ہمارے سیاستدانوں کو ضرور یاد کرتی ہیں۔ دوستو، ایں ٹائم اساں پہنچ ڳئے ہیں اوچ شریف۔ ݙیکھ سڳدے وے جنوبی پنجاب جے محرومیاں، تخت لاہور ساݙے نال کیڑھا کم کیتی ٻیٹھے۔ لیکن ہݨ اساں تخت لاہور کوں نسے ݙوہ ݙے سڳدے، کیونکہ ہݨ تاں ساݙا اپݨا وزیر اعلیٰ ہے، جیڑھا ہلوا ہی نہیں سڳدا۔ کیا کم کیتی ساݙا؟ بس مجبوری ہے، پیتی پئے دردے کوں۔ پہلے پنجابی ہن، ہݨ اپݨا بزدار ہے۔ ماری کٹیو، آ جائیں موجاں۔ اوچ شریف ہے جی، او دربار ہی ہے۔ جی، جی۔ عرس ہی ہوندے ہے نا؟ ہاں، عرس ہوندے، میلہ لڳدا ہے۔ اتھاں وی گیلانی ہے۔ طاہر بھیا کو چوک اسی کو رائٹ کریسو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ہݨ اساں دی کماں نیڑے پہنچ ڳئے ہیں، 18 کلومیٹر رہ ڳئے قلعہ ڈیراور۔ بس تھوڑے جہیں دیر دے بعد تہاکوں قلعہ ڈیراور نکلݨے پئے ہیں۔ ݙیکھ سڳدے وے تساں قلعہ ڈیراور دی رونقاں، اتھاں لوک کیویں زندگی بسر کریندے پئن۔ نواب آف بہاولپور دا قلعہ، اے سامݨے ݙیکھو، اے تہاکوں رتی ریت ݙیکھدی پئی ہے، ریت نہیں، اتھاں کوئی کمرے ہن، اتھاں کوئی پراݨے اثرات ہن، جیڑھے حکومت دی عدم توجہ دی وجہ کنوں ڈھہہ چکے ہن، بھر ڳئے۔ ایویں اتھاں دا روہی دا واسی ایویں بھر ڳئے، بکھ کولوں۔ اتھاں نہ پاݨی ہے، نہ کوئی سہولت ہے، بس ہݨ کجھ ݙسدا پئے جو کوئی روڈ بݨیا پئے نواں۔ دوستو، پہنچ ڳئے ہیں قلعہ ڈیراور۔ ݙیکھ سڳدے ہو تہاکوں سامݨے اوندی دیوار نظر آندی پئی ہوسی۔ Fort of Derawar, my friend.